مان ڪنڊيرا کان آيو آ نالو منهنجو موسيٰ خان سان مشهور ڪارڊ ۾ نالو پانڌي خان آ نظر خان جو پٽ سڄو عمر ڪنڊياري ويٺا آهيون معنيٰ هالاڻي ڪنڊيارو ڀلي پڇا ڪري معنيٰ اسان جو ڏاڏو اسان جو بابو پاڪستان ٺهيل کان اسان جا وڏا هتي هيا ٺيڪ آ اسان کي ڪجهه ماڻهو جيڪي ٻه نمبر صحافي نٿا چئون صحافين ۾ اهڙا صحافي آهن جو اهو معنيٰ ڀلا ڀلا صاحب هي جيڪو ڪجهه ڀتا خور آهن ڪجهه معنيٰ ٻه نمبر ماڻهو اسان کي تنگ ٿا ڪن ته هي ٻيلا تباهه ڪيا شاخون تباهه ڪيا هي افغاني آ هي پروف کڻي اچي ڪورٽ اچي مان ڪورٽ ۾ معنيٰ پنهنجو هر شي جمع ڪيو آ هي اچي ڪورٽ ۾ هر شي جمع ڪري ڪوڙ هروڀرو الزام ڪوڙا الزام اسان تي نه هڻي اسان کي بدنام ڪن ٿا اسان پاڪستاني شهري آهيون پرامن شهري آهيون هتي معنيٰ سٺا سٺا آفيسر آهن، حاڪم علي ابڙي جهڙو آفيسر آهي ٽيليجنس ۾ سڄي ضلعي جو آ، امداد جاگراڻي صاحب آ اسان کي جاچ ڪيو آ، هتي راحيل کوسو صاحب آ، معتبر معتبر شخصيتون هتي آهن جو ڪو هڪڙي ٻه ماڻهو موبائل کيسي مان ڪڍي معنيٰ جيئن وڻ ائين ڳالهائي اهو ثبوت پيش ڪري جيڪو به هوندو ثبوت پيش ڪري جو اسان غلط آهيون اسان اهو ڪم ڪيا آهن پوء ڀلي اسان کي سزا ملي جو نه ته اسان کي ازالا ڏي اسان جو معنيٰ تحفظ ٿي وڃي اسان.